دوستان عزیز، سلام علیکم، امیدوارم جور صحتمند باشین. عزیزای دل، مو امروز آمدیم در سردترین نقطه جاغوری که اینجا دیگه تقریبا راه ما هم بیخی مسدوده دیگه. سردترین نقطه جاغوری اینجا قرار داره که کمک های الطاف جان ببریم برسونیم. اینجا راه بنده، این لاله یک مقدار راه رو باز. لاله جان، سلام علیکم. چطوری، خوبی؟ جان جوره، بخیر، سلامتی، بخیر، شکر. موتر شم بند منده؟ این کوتل، نام از کوتل چی هسته؟ کوتل سرتاله؟ آی، خیلی بد باد داره. از دو موتر از ما گیر کده، از دو یک دانه سربچه همراه از ما دیگه، او بیچاره بار را برده دیگه، او ماشم دیگه دک جوش ده. چی حاله؟ دوستان عزیز، دیگه اینمی سردترین نقطه جاغوری که میگه اینمی اینجا دیگه، خب که ما روی طرف عبدالآباد پشی راییم، یعنی اینجا موتورها گیر کده. چین هم فکر کنم به نظرم خط خود نآوردن دیگه، اگه چین باشه خوبه. این زیو موتر بایفور هم هست، فیلدر بایفور گیر کده دیگه، از ما ساده هم هست دیگه. باش، پناه ده خدا، از اینجا که باش چی رقم تیر کنیم دیگه. باش بریم کمی سرک را از لالا یک ذره کمک کنیم. موتر دیگه از ما آماده، موتر بار. باشم سرک جارو کنیم که باش. بله لالا، بیل خو ماره. تو زیلش ده بیدی ماره که ما جارو. بله. بیدی ماره. خب، سعی بدون تاره. والا همکارا از ما اومد، باش بابا. ره یا. فقط اینمی گوش که زره پاک شده دیگه مورا بخیر. انشاءالله هیچ گپ. دیگه مجبور دیگه، کدام سرشو بوره دیگه، وا؟ اونون جزمه کلتاو کلتاو زد، سعی کن سرا چره. او بزرگ بایفور هم هست، ما چرا بور پیش نکنم بخدا؟ نه، از ما ساده. ها؟ ما شاسی تایرش نو کدم. زیاد نه، بخاطر از ما. ولی چین هم درون باش. اگه چیز بود چین بس کنم. اگه این مسیر از این پیش رو خرابه یا نه؟ خوبه؟ دیگه نیاز به چین نیست. از کدام طرف؟ راسته؟ الله اکبر.